كل من عليها فان ويبقى وجه ربك ذي الجلال والإكرام وبه على ربك ما تكذبان يسأل من في السماوات والأرض كل يوم هو في شان وبه على ربك ما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبه على ربك ما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان وبه على ربك ما تكذبان يرسل عليكم شواظ من نار ونحاس فلا تنتصران فبه على ربك ما تكذبان وإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبه على ربك ما تكذبان فيومئذ لا يسأل عن ذنب إنس ولا جان فبه على ربك ما تكذبان يعرف المجرمون بسيماهم فيأخذ بالنواصي الأقدام وبه على ربك ما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بين وبين حميمان فبه على ربك ما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبه على ربك ما تكذبان ذوات أفنان فبه على ربك ما تكذبان فيما نان تجريان فبه على ربك ما تكذبان فيما من كل فاق زوجان فبه على ربك ما تكذبان متكئين على فروش بطانهم من استبرق وجنى الجنة دعان فبه على ربك ما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهن جان فبه على ربك ما تكذبان كأنهن الياقوت والمرجان فبه على ربك ما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان نیکی کا بدلہ نیکی کے سوا کچھ بھی نہیں فبه على ربك ما تكذبان تو تم اپنے خدا کی کن کن نعمتوں کو ٹھکراؤ گے ومن دونہما جنتان فبه على ربك ما تكذبان مدہامتان فبه على ربك ما تكذبان فيهما نزاختان فبه على ربك ما تكذبان فيهما فاكهة وأنهار فبه على ربك ما تكذبان فيهن خيرات حسان فبه على ربك ما تكذبان حور مقصورات في الخيام فبه على ربك ما تكذبان لم يطمثهن إنس قبلهن جان فبه على ربك ما تكذبان متكئين على رفرف خضر مقبول حسان فبه على ربك ما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم إذا وقت الوقت ليس لوقاتها كاذبة خافضة رافعة إذا رجت النجوم بصر البال بصر كانت همت كنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة سابقون عليكم مقاربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرور موضونة متكئين على متقابلين يطوفون عليهم ولدان مخلد بأكواب مبارك وكأس من لا سدن ولا زيتون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كمثل مأكول جزاء بما كانوا يعملون لا أسمنا فيها الغلطة أسم الله قليلا سلام سلاما وأصحاب اليمين وأصحاب اليمين في سدر مخضود وتلم ممدود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة فروش مرفوعة إنا أنشأناهن إنشاء وجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سميم وحميم وزلهما من العباد ولكن منهم كانوا قبل ذلك مترفين وكانوا يسرون الحنس العظيم وكانوا يقولون ذنبنا كنا ترابا زامنا نفسنا وبنا الأولون وقلنا الأولين وآخرين لا مجرنا لهم يقاتل يوم نسمع الظالمين نكذب الآيات من شر من ذقنهما لمن من البطون فشاربنا لهم من الحميم فشاربنا شربهم هذا نزل يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أنتم تخلقون أم خلقنا نحن قدرنا بينكم وتمامنا نحن بمسبوقنا لا نبدل أمثالكم شيء ما لا تعلمون ولقد علمتم الساعة الأولى فلا تذكرون أفرأيتم ما تحسون أنتم تزرعون أم نحن زارون لو نشاء لجعلناه طعاما فظلتم تفكون إنا لا مغرمون بل نحن محرومون أفرأيتم الذي تشربون أنتم أنزلتم من المزن أم نحن منزلون أو شجعنا وجاجا فلا تشكرون أفرأيتم النار التي تورون أنتم شاطئون شجرتها المنشون نحن جعلنا تسقط ومتاعا للمقيم فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم الله تعالى العظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدعون تجعلون رزقكم أنكم تكذبون فلولا ذهب القتل حكما وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون ولولا إن كنتم غير مدينة ترجعون إن كنتم صادقين فمن كان من المقربين فروح وريحان وجنة نعيم ومن كان من الصابرين وسلام لك من الصابرين ومن كان من المكذبين الظالمين فنزل من حمية تصفة جهنم إن هذا لهو الحق اليقين فسبح باسم ربك العظيم
بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس الذي الحكيم والذي بعث في الأمم رسول منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وأقسم منهم لما يلق بهم وهو العزيز الحكيم ذلك الفضل الله يؤتيه من شاء الله الفضل المسؤول الذين هم التوراة ثم لم يعملوا كما سمع يعمل أسوارا بأس المسؤول القوم الذين كذبوا بآيات الله والله لا يقبل الظالمين والله لا يسخن الظالمين قل يا أيها الذين زعمتم أنكم أولياء لله من دون الناس الفترة الماضية إن كنتم صادقين ولا يتمنون أبدا ما قدمت أيديهم من الظالمين قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فإنه بكم إن كنتم تعلمون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فذكروا الله بالبعد ذلكم خير لكم إن كنتم تعلمون وإذا قضيت الصلاة فانتشروا إلى الأرض وابتغوا من فضله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا فانظروا لا تلقوا قائما قل ما أنزل خير من الله التجارة والله خير الرازقين. بسم الله الرحمن الرحيم. سورة الملوك. تبارك الذي بيده الملك وعلى كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. اللہ کے نام سے شروع کرتا ہوں جو بہت مہربان اور رحم کرنے والا بڑی برکت والا ہے. وہ جس کے قبضے میں سارا ملک ہے اور وہ ہر چیز پر قادر ہے. وہ جس کی موت اور زندگی پیدا کی تمہاری وہ ہر چیز پر قادر ہے. وہ جس نے موت اور زندگی پیدا کی کہ تمہاری جانچ ہو. ان الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا. تم میں کس کا نام زیادہ اچھا ہے اور وہی عزت والا بخشش والا ہے جس نے سات آسمان بنانے ایک کے اوپر دوسرا. تو رحمان کے بنانے میں کیا فرق ہے؟ ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصير. فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر بصر خاص حسير. تو رحمان کے بنانے میں کیا فرق ہے دیکھتا ہے؟ تو نگاہ اٹھا کر دیکھ. تجھے کوئی رکھنا نظر آتا ہے پھر دوبارہ نگاہ اٹھا کر نظر تیری ناکام پلٹ کر آ جائے گی تھکی مانند. وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَا رُجُومًا لِلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ. اور بے شک ہم نے نیچے کے آسمان کو چراغوں سے آراستہ کیا اور انہیں شیطانوں کے لیے مارنے کے لیے کوڑا بنایا اور ان کے لیے بھڑکتی آگ کا عذاب تیار فرمایا. وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ. اور جنہوں نے اپنے رب کے ساتھ کفر کیا ان کے لیے جہنم کا عذاب ہے اور کیا ہی برا انجام ہے. اذ القی فیہا سمیع لہا شہیقا وہی تفور تکاد تمیز من الغیظ. جب اس میں ڈالے جائیں گے اس کی نیکیاں سنیں گے کہ جوش مارتی ہے. معلوم ہوتا ہے کہ شدت غضب میں پھٹ جائے گی. جب کبھی کوئی کلما القی فیہا فوج سالم خزنتها لم یاتکم نذیر. گردہ اس میں ڈالا جائے گا اس کے داروغہ دوزخ کے داروغہ ان سے پوچھیں گے کیا تمہارے پاس کوئی ڈر سنانے والا نہیں آیا؟ قالوا بلی قد جاءنا نذیر فکذبنا قلنا ما نزل من شیء ان انتم الا فی ضلال کبیر. کہیں گے کیوں نہیں، بے شک ہمارے پاس ڈر سنانے والے تشریف لائے. پھر ہم نے انہیں جھٹلا دیا اور کہا اللہ نے کچھ نہیں اتارا. تو
تم نہیں مگر بڑی گمراہی میں ہو۔ وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في اصحاب السعیر، اور کہیں گے کہ ہم سنتے یا سمجھتے تو دوزخ والوں میں نہ ہوتے۔ فاعترفوا بذنبهم فسحقا لاصحاب السعیر، اب اپنے گناہ کا اقرار کیا تو پھٹکار ہو دوزخیوں کو۔ ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر، بے شک وہ جو دیکھے اپنے رب سے ڈرتے ہیں ان کے لیے بخشش اور بڑا ثواب ہے۔ واسر قولکم واجہروا بہ، اور تم اپنی بات آہستہ کہو یا آواز سے، انہ علیم بذات الصدور، وہ تو دلوں کی بات کو خوب جانتا ہے۔ الا یعلم من خلق، کیا وہ نہیں جانے جس نے پیدا کیا۔ وہو اللطیف الخبیر، اور وہی ہے ہر باریکی جانتا ہے، خبردار ہے۔ والذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبہ وکلوا من رزقہ والیہ النشور، وہی ہے جس نے تمہارے لیے زمین بنائی تو اس کے رستے پر چلو اور اللہ کی روزی میں سے کھاؤ اور اسی کی طرف اٹھائے جاؤ گے۔ آمنتم من فی السماء یخسف بکم الارض فاذا هی تمور، آمنتم من فی السماء ان یرسل علیکم حاصبا فستعلمون کیف نذیر۔ کیا تم اس سے نڈر ہو گئے جس کی سلطنت آسمان میں ہے کہ تمہیں زمین میں دھنسا دے جب بھی وہ کانپتی رہے، یا تم نڈر ہو گئے اس سے جس کی سلطنت آسمان میں ہے کہ تم پر پتھراؤ بھیجے، تو اب جانو گے کیسا تھا میرا ڈرانا۔ وَلَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَكَيْفَ كَانَ نَكِيرِ، اور بے شک ان سے اگلوں نے جھٹلایا تو کیسا ہوا میرا انکار۔ اَوَلَمْ يَرَوْا إِلَى الطَّيْرِ فَوْقَهُمْ صَافَّاتٍ وَيَقْبِضْنَ، اور کیا انہوں نے اپنے اوپر پرندے نہیں دیکھے پر پھیلاتے ہوئے؟ مَا يُمْسِكُهُنَّ إِلَّا الرَّحْمَٰنُ، اور پنکھ سمیٹے ہوئے انہیں کوئی نہیں روکتا سوائے رحمان کے۔ انہ بکل شیء بصیر، بے شک وہ سب کچھ دیکھتا ہے۔ امن ھذا الذی ھوا جند لکم ینصرکم من دون الرحمن، یا وہ کون سا تمہارا لشکر ہے کہ رحمان کے مقابل تمہاری مدد کر سکے۔ ان الکافرون لا فی غرور، کافر نہیں مگر دھوکے میں ہیں۔ امن ھذا الذی یرزقکم ان امسک رزقہ، ایسا ہے تو تمہیں روزی دے اگر وہ اپنی روزی روک لے۔ بل لجوا فی عتو ونفور، بلکہ وہ سرکش اور نفرت میں ڈھیٹ پنے ہوئے ہیں۔ افمن یمشی مکبا علی وجہہ اہدی امن یمشی سویا علی صراط مستقیم، منہ کے بل اوندھے چلیں گے زیادہ راہ پر ہے یا وہ سیدھے راستے پر ہے چلے، سیدھی راہ پر چلے۔ قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدۃ، تم فرماؤ وہی ہے جس نے تمہیں پیدا کیا اور تمہارے لیے کان اور آنکھ اور دل بنائے۔ والابصار والافئدۃ قلیلا ما تشکرون، کتنا تم شکر ادا کرتے ہو۔ قل هو الذی ذرأکم فی الارض والیہ تحشرون، تم فرماؤ وہی ہے جس نے تمہیں زمین میں پھیلایا اور اسی کی طرف اٹھائے جاؤ گے۔ وَيَقُولُونَ مَتَىٰ هَٰذَا الْوَعْدُ إِن كُنتُمْ صَادِقِينَ، یہ وعدہ سچا ہے، کب آئے گا اگر تم سچے ہو؟ تم فرماؤ قُلْ إِنَّمَا الْعِلْمُ عِندَ اللہِ وَإِنَّمَا أَنَا نَذِيرٌ مُّبِينٌ، یہ علم تو صرف اللہ کے پاس ہے اور میں تو یہی صاف ڈر سنانے والا ہوں۔ فَلَمَّا رَأَوْهُ زُلْفَةً سِيئَتْ وُجُوهُ الَّذِينَ كَفَرُوا وَقِيلَ هَٰذَا الَّذِي كُنتُم بِهِ تَدَّعُونَ، اسے دیکھیں گے کافروں کے منہ بگڑ جائیں گے اور ان سے فرما دیا جائے گا یہ ہے جو تم مانگتے تھے۔ قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَهْلَكَنِيَ اللَّهُ وَمَن مَّعِيَ وَرَحِمَنَا فَمَن يُنجِي الْكَافِرِينَ مِنْ عَذَابٍ أَلِيمٍ، تم فرماؤ
بھلا دیکھو تو اللہ اگر مجھے اور میرے ساتھ والوں کو ہلاک کر دے یا ہم پر رحم فرمائے تو وہ کون سا ہے بت ہے جو کافروں کو دکھ کے عذاب سے بچا لے گا۔ قل هو الرحمن آمنا به وعلیہ توکلنا فستعلمون من هو فی ضلال مبین۔ تم فرماؤ وہی رحمان ہے، ہم اس پر ایمان لائے اور اسی پر بھروسہ کیا، تو اب جان جاؤ گے کون کھلی گمراہی میں ہے۔ قل ارأیتم ان اصبح ماءکم غورا فمن یأتیکم بماء معین۔ تم فرماؤ بھلا دیکھو تو اگر صبح کو تمہارا پانی زمین میں دھنس جائے تو وہ کون ہے جو تمہیں پانی لا دے نگاہ کے سامنے بہتا ہوا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا المزمل قم الليل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سورہ مزمل مکی ہے، اس میں 20 آیتیں ہیں اور 2 رکوع ہیں۔ اللہ کے نام سے شروع کرتا ہوں جو بہت مہربان رحم والا ہے۔ یا ایھا المزمل، اے جھرمٹ مارنے والے، رات میں قیام فرما، سوائے کچھ رات کے، آدھی رات یا اس سے کچھ کم کرو یا اس پر کچھ بڑھاؤ، اور قرآن خوب ٹھہر ٹھہر کر پڑھو۔ انا سنلقی علیک قولا ثقیلا، بے شک ان قریب ہم تم پر ایک بھاری بات ڈالیں گے۔ انا ناشئۃ اللیل ہی اشد وطئا وأقوم قیلا، بے شک رات کا اٹھنا وہ زیادہ دباؤ ڈالتا ہے اور بات خوب سیدھی لگتی ہے۔ انا لک فی النہار سبحا طویلا، بے شک دن میں تم کو بہت سے کام ہیں۔ واذکر اسم ربک وتبتل تبتیلا، اور اپنے رب کا نام یاد کرو اور اس سے ڈرو، سب سے ٹوٹ کر اسی کے ہو کے رہو۔ رب المشرق والمغرب لا فاتق وکیلا، وہ پورب کا رب ہے اور پشچم کا رب ہے، اس کے سوا کوئی معبود نہیں، تو تم اسی کو اپنا کارساز بناؤ، اسی کو اپنا وکیل بناؤ۔ واصبر علی ما یقولون وہجرہم ہجرا جمیلا وذرنی والمکذبین اولی النعمۃ وعاملین قلیلا ان لدینا انکالا الجحیم وطعاما ذا غصۃ وعذابا الیما۔ اور کافروں کی باتوں پر صبر فرماؤ اور انہیں اچھی طرح چھوڑ دو اور مجھ پر چھوڑ دو ان جھٹلانے والوں مالداروں کو، اور انہیں تھوڑی مہلت دو، بے شک ہمارے پاس بھاری بیڑیاں ہیں اور بھڑکتی آگ ہے اور گلے میں پھنستا ہوا کھانا ہے اور دردناک عذاب ہے۔ یوم ترجف الارض والجبال وکانت الجبال کثیبا مہینا، جس دن تھر تھرائیں گے زمین اور پہاڑ ہو جائیں گے ریت کا ٹیلا بہت سا ہوا۔ انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا، بے شک ہم نے تمہاری طرف ایک رسول بھیجا کہ تم پر حاضر ناظر ہیں، جیسے ہم نے فرعون کی طرف رسول بھیجے۔ فعصی فرعون الرسول فاخذناہ اخذا وبیلا، تو فرعون نے اس رسول کا حکم نہ مانا تو ہم نے اس سے سخت گرفت پکڑا۔ فکیف تتقون ان کفرتم یوما یجعل الولدان شیبا والسماء منفطر بہ، پھر کیسے بچو گے اگر کفر کرو اس دن جو بچوں کو بوڑھا کر دے گا، آسمان اس کے صدمہ سے پھٹ جائے گا۔ کان وعدہ مفعولا، اللہ کا وعدہ ہو کر رہنا ہے۔ ان ھذہ تذکرۃ فمن شاء اتخذ الی ربہ سبیلا، بے شک یہ نصیحت تو جو چاہے اپنے رب کی طرف راہ لے۔ ان ربک یعلم انک تقوم ادنی من ثلث اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک، جائے گا یہ تو رب جانتا ہے کہ تم قیام کرتے ہو کبھی وہ 2/3 رات کے قریب، کبھی آدھی رات، کبھی تنہائی، اور ایک جماعت تمہارے ساتھ والی، اور اللہ دن اور رات کا اندازہ فرماتا ہے۔ اسے معلوم ہے کہ اے مسلمانوں تم سے رات کا شمار نہ ہو سکے گا، تو اس نے اپنی لہر سے تم پر رجوع فرمایا۔ اب قرآن میں سے جتنا تم پر آسان ہو جائے اتنا پڑھا کرو۔
والله يقدر النهار على من أن توصوا فتاب عليكم فأقرأ ما تيسر من القرآن هل من سيكون منكم مرضى وآخرون يذبحون في الأرض يبتغون من فضل الله وآخرون قاتلون في سبيل الله وأقرأ ما تيسر منها أقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدروا من لأنفسكم من خير تجدون الله وخير ما أعظم أجرا واستغفر الله غفور رحيم. اسے معلوم ہے کہ ان قریب کچھ تم میں سے بیمار ہوں گے اور کچھ زمین میں سفر کریں گے، اللہ فضل تلاش کرے گا، اور کچھ اللہ کی راہ میں لڑتے ہوں گے، اور تو جانتا ہے قرآن میسر ہو پڑھو اور نماز قائم رکھو اور زکوٰۃ دو اور اللہ کو اچھا قرض دو اور اپنے لیے جو بھلائی آگے بھیجو، اسے اللہ کے پاس بہتر اور بڑے ثواب کے پاؤ گے، اور اللہ سے بخشش مانگو، بے شک اللہ بخشنے والا ہے۔ بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه لينذر قومه من قبل أن يأتهم عذاب أليم قال يا قوم لكم نذير مبين أن اعبدوا الله واتقوا وآتوا ويغفر لكم ذنوبكم ويغفر لكم العظيم مسلمين۔ اللہ کے نام سے شروع کرتا ہوں جو بہت مہربان رحم والا ہے۔ بے شک ہم نے نوح کو اس کی قوم کی طرف بھیجا کہ ان کو ڈراؤ اس سے پہلے کہ ان پر دردناک عذاب آئے۔ اس نے فرمایا میری قوم میں تمہارے لیے سرے ڈر سنانے والا ہوں کہ اللہ کی بندگی کرو اور اس سے ڈرو اور میرا حکم مانو، وہ تمہارے کچھ گناہ بخش دے گا اور ایک مقرر میعاد تک تمہیں مہلت دے گا۔ یا عبداللہ واتقوا وآتوا ويغفر لكم ذنوبكم ويغفر لكم العظيم مسمى ان اجل الله اذا جعل لا يغفر لكم من قال ربي اني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي الا فرارا واني كلما دعوتهم لا تقبلون جهارا واصحابي في اذان استغفروا سحابا وسرت بارا ثم اني دعوتهم جهارا ثم اني اعلنت لهم اسرارا لهم اسرارا فقل استغفر لكم انه كان غفارا ارسل السماء عليكم مدرارا وامددتكم باموال وبنين وجعلكم جنات وجعل لكم انهارا ما لكم لا ترجون له وقالوا قد خلقكم وطعا لم تر كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر إن نور الشمس سراجا والله ملك الأرض نباتا ثم يهديكم فيها ويخرجكم مخرجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا قالوا نوح أسفل واتبعوا ما تدعون ما ولد قصارا ومكر مكرا كبارا وقالوا لا تزرون آلهتكم ولا تزرون ودا ولا سواء ولا غوث وقلنا سنة وقد زلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا مما خطيئاتهم وغرقات نارا فلم يجدوا من دون الله أنصارا وقال ربي لا تذر جنبك ابن ديارا انك انت ذل بات تولد فاجرا كفارا رب اغفر لي والوالدي ولمن دخل بيتي مؤمن وللمؤمن والمؤمنات لا تزال من تبارا۔ بسم الله الرحمن الرحيم لا اله الا الله سبحان من القدوس لا اله سبحان العزيز الجبار لا سبحان غفور رحيم لا سبحان غفور رحيم لا سبحان كريم حكيم لا سبحان قبيل وفي لا سبحان لطيف قبيل لا سبحان تامر المعبود لا سبحان غفور الودود لا سبحان الوكيل الكفيل لا سبحان رب الحفيظ لا سبحان دائم القائم لا سبحان المميت لا سبحان الحي القيوم لا سبحان خالق بعد لا سبحان العلي العظيم لا سبحان الواحد الاحد لا سبحان المؤمن المؤمن لا سبحان الحسن الشهيد لا سبحان العليم الكريم لا سبحان الغالب القديم لا سبحان الاول الاخر لا سبحان الظالم لا سبحان قبل المتعال لا سبحان القادر الحاجات لا سبحان الرحمن الرحيم لا سبحان رب العالمين لا سبحان ربي الاعلى لا سبحان البرهان سلطان لا سبحان سميع البصير لا سبحان الواحد القهار لا سبحان العليم الحكيم لا سبحان ستار الغفار لا سبحان الرحمن الامتحان لا سبحان كبير الاكبر لا سبحان العليم اللام لا سبحان الشافي الكافي لا سبحان عظيم الباقي لا سبحان حمد الله لا سبحان رب العزة والسماوات لا سبحان خالق مخلوقات لا سبحان من خلق لا سبحان خالق الرزاق لا سبحان فتح العلم لا سبحان العزيز الغني لا سبحان غفور الشكور لا سبحان ذي الملك والملكوت لا سبحان ذي العزة والعظمة لا سبحان ذي الهيبة والقدرة لا سبحان ذي الكبر والجبروت لا سبحان ستار العظيم لا سبحان العالم الغيب لا سبحان حميد المجيد لا سبحان الحكيم القدير لا سبحان القادر الستار لا سبحان سميع العليم لا سبحان الغني العظيم لا سبحان العلام السلام لا سبحان مالك النصير لا سبحان غني الرحمن لا سبحان قدير الاسلام لا سبحان ولي الاسلام لا سبحان صبور الستار لا سبحان خالق النور لا سبحان غني الموزع لا سبحان القادر الشكور لا سبحان غني القديم لا سبحان ذي الجلال المبين لا سبحان خالص مخلص لا سبحان صادق الوعد لا سبحان حق المبين لا سبحان ذي القوة المتين لا سبحان القوي العزيز لا سبحان اللام الغيب لا سبحان الجيب الجلال لا سبحان لا سبحان الستار الغيب لا سبحان غفران المستعان لا سبحان رب العالمين لا سبحان الرحمن الستار
لا لا سبحان الرحيم الغفار لا سبحان ذو الوهاب لا سبحان قادر المقتدر لا سبحان ذي الغفران الحليم لا سبحان لا سبحان المالك الملك لا سبحان لا سبحان الباري المصطفى لا سبحان العزيز الجبار لا سبحان الجبار المتكبر لا سبحان لما سبحان لا سبحان القدوس السبحان لا سبحان رب الملائكة لا سبحان ذي العلا والنعم لا سبحان مالك المقصود لا سبحان النار منان لا لا هادي مصطفى لا منهج الله لا إبراهيم خليل الله لا إله إلا الله اسمه حزب الله لا إله إلا الله موسى كلم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد الله صلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه أفضل الأنبياء والمرسلين حبيبنا سيدنا سيدنا وشفيعنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد التاج والامراج والابراق الاندا في البلاء والباء والقحط والامراض والالم اسمه مكتوب مرفوع مشهور نقل رسول الله لقل سيد العرب والعجم جسمه مقدس مطر مطهر منور في البيت وارحم الشمس الزهاب بدر الزهاب سدير الله نور الله كفر الله مصباح الظلام جميع شماشه من المان صاحب الجود والكرم الله واسم وجبريل خادم والابراق مركوب والراج والصفر صفر وسيدة تام قاب قاسم مطلوب والاسماء مقصود والمقصود موجود سيدنا خاتم النبيين اشرف المزمن انس الغيب بن رحمة الله علينا رات العاشقنا مراد المشتاق من شمس العارفين سراج السالك من البار مقربنا محب الفقراء والغرباء والمساكين سيد السقلين نبر امام لقبلتنا وسيلتنا في دار سابقا بقاسا محبوب رب الرشقان ورب المقبال جد الحسن والسلام على المصطفى القاسم بن عبد الله نور الله على المشتاق بن جمال سلوى وعلى وسلم تسليما. بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتغفرنا بالجميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بأحسن الغايات من جميع الخيرات صلاة وبعد الممات على كل شيء قدير.
کائنات باہری اور ایک